السلام علیکم، کیسے ہیں دوست؟ میرے یوٹیوب چینل دے جتنے بھی میرے دوست ہن، سارے کوں میرے طرفوں السلام علیکم۔ تے اساں ہک ڳالھ کیتی ہے کہ یوٹیوب چینل تے کس طرح اساں اپݨی پروموشن کر سڳدے ہیں، اپݨے ساؤنڈ کوں ٹیسٹ کر سڳدے ہیں۔ جتنے بھی ساݙے نویں ساؤنڈ والے، ساݙے بھرا، ساݙے دوست ساؤنڈ چلاوݨ سکھدے پئے، انہیں واسطے اے ہیڈ فون ہووݨا لازمی چاہیدے ہے۔ اے ہیڈ فون ہووے تہاݙے کول، ہینڈ فری لڳی ہوئی ہووے، تے اے ہیڈ فون کے آڈیو مکسر چلاوݨ واسطے تہاکوں ٻہوں ہی آسانی نال تہاکوں سمجھ آ ویسی بھئی کے آڈیو مکسر اساں کیویں آپریٹ کر سڳدوں، سنگر دے نال، قوالی تے، میلاد شریف تے، نعت خوانی تے، مجالس عزا تے۔ تے 15 سال اساں ایں ٹاپک تے محنت کیتی ہے، اوندے بعد بندے پتہ چلے کہ ایکو the balance کتنا ہووݨا چاہیدے، بیس کتنی ہونی چاہیدی ہے، ٹریبل کتنی ہونی چاہیدی ہے۔ ہیڈ فون ہوسی، تساں اے سݨ سڳسو۔ ہݨ وی میری آواز تہاݙے تک پہنچدی پئی ہوسی۔ تے میں مزید ہیکوں تہاکوں ݙکھینداں بھئی کے آڈیو مکسر، اے جیڑھا مکسر ہے کے آڈیو دا، اٹھ لین دا اے مکسر ہے۔ ایندے وچ 12 ایکو، 12 نمبر تے ایکو ہے، پنگ پونگ ڈیلے دے وچ۔ نعت خوانی دے اتے تساں نویں ایفیکٹ تے، 9 نمبر ایفیکٹ تے چلا سڳدے وے، مونو ڈیلے تھی ویسی او۔ اوں توں علاوہ اے اٹھ لین مکسر دے اندر اٹھ ہی مائیک لڳسن۔ تساں ݙیکھ سڳدے وے اتھاں اٹھ مائیک اے اٹھ لین مکسر دے اندر لڳسن۔ ہر مائیک دی جیڑھی تساں بیس ٹون علیحدہ علیحدہ کنٹرول کر سڳدے وے۔ ہیڈ فون لا کے تساں سݨ سڳدے وے بھئی کتنی بیس اساں سپیکر کوں ݙیوݨی ہے، کتنی بیس سپیکر برداشت کر سڳدے۔ لیمٹ دے وچ ساؤنڈ چلاؤ تاکہ جتنی دیر ساؤنڈ چلے، مزیدار چلے، مزہ آوے چلاوݨ دا وی، سݨݨ دا وی تے ݙیکھݨ دا وی۔ تے اے موبائل سکرین ہے میری، جتھاں میں اے تصویر لئی ہوئی ہے کے آڈیو مکسر دی۔ ایندے تساں اے ݙیکھ سڳدے وے کہ اتھاں MP3 دا وی انہیں آپشن ݙتا ہویا ہے۔ تے MP3 میرے حساب نال تاں کوئی زیادہ کوالٹی کائنی، کیونکہ اے ٻہوں جلد ہی خراب تھی ویندی ہے، ایندے وچ کوئی نہ کوئی ایرر آ ویندے۔ تے پر ایندی آؤٹ، جیڑھی ریکارڈنگ دی آؤٹ ہے، اے ریکارڈنگ دی آؤٹ لال تے وائٹ، لیفٹ تے رائٹ، ٻہوں اچھی ہی انہیں آؤٹ ݙتی ہوئی ہے ایں مکسر دے وچ۔ اساں الحمدللہ اچھے اچھے پروگرام، بڑے نامور پروگرام، سنگریں دے پروگرام میں ایں مکسر دے اتے کیتے ہن۔ تے چائنا دی مہربانی ہے کہ اے غریب بندہ وی اچھا مکسر رکھ سڳدے۔ تے اوں توں پہلے اساں او دور وی استعمال کیتے جس ٹائم دستی ایمپلیفائر ہوندے ہن، دستی مکسر ہوندے ہن، ٹھیک ہے نا، بالکل دستی ہی ایکو ہوندی ہئی۔ اوندے چ اساں جتھاں وی ویندے ہاسے، ٻہوں پریشانی دا سامنا کرݨا پوندا ہئی۔ ساری ساری رات اساں مکسر کوں بݨیندے رہ ویندے ہاسے، ساری ساری رات اساں رزلٹ کنٹرول کریندے ہاسے۔ تے اے کے آڈیو مکسر، چائنا دا مکسر، بہت اچھا مکسر ہے۔ جݙݨ دا اے مکسر ساکوں ملیے، اساں ٻہوں وݙے وݙے ایونٹ ایندے اتے کیتن۔ یقین منو، میں نور جہاں دی بیٹی عذرا جہاں، صائمہ جہاں، ثنا ماروی، بڑے فتح علی خان صاحب تے اتنے اچھے اچھے سنگریں دے نال میں ایں مکسر دے اتے کم کیتے۔ میں اپݨے چھوٹے چھوٹے بھراویں ساؤنڈ والیں کوں ریکویسٹ کریساں، اے مکسر بہت اچھا ہے، تساں بالکل وݙے وݙے مکسر دے پچھوں نہ پوو، صرف ایندے اتے تجربہ کرو، اینکوں سکھو، ایندے بارے چ معلومات رکھو بھئی اے مکسر ساکوں کیا ݙیندے، ساکوں کتنی کوالٹی فراہم کریندے، اے مکسر دے اندر کتنی پاور ایمپ ملدی ہے ساکوں، بھئی ݙو سپیکر اساں آرام دے نال ایندے اتے چلا سڳدے ہیں، ساکوں کوئی پاور دی ضرورت کائنی، ساکوں بالکل ایکسٹرا ایکو دی ضرورت کائنی۔ تے ہݨ پچھلے ݙینہہ وی میں ہک جگہ تے لے تے ہک سائیڈ میری مکسر دے نا نہیں چلدی پئی ہئی ہک سائیڈ۔ تے میں ہکی سائیڈ تے یار ݙو سپیکر چلا کے دوستو میں کم کیتے، اتنا پیارا کم تھئے، مجالس دا کم ہئی، ٻہوں اچھا کم تھئے۔ تے میں اپݨے دوستیں کوں ایہا ریکویسٹ کریساں، اپݨے یوٹیوبریں کوں، اپݨے ساؤنڈ والے بھراویں کوں بھئی مہربانی کریسو، مہربانی کریسو، اے مکسر گھن گھنو ساں، اے مکسر دے اتے محنت کرو۔ میں ہݨ اپݨی آوݨ والی ویڈیو دے اندر اے ہیڈ فون جیڑھا میں تہاکوں ݙکھایم، اے بار بار میں ہیڈ فون دا ذکر کریندا پیاں، ہیں ہیڈ فون دے نال ہی میں تہاکوں کوالٹی ݙسیساں بھئی میں اتھاں کر مکسر گھن کے آساں سٹوڈیو دے وچ، اتھاں سٹوڈیو دے وچ مکسر لیساں، مکسر دے وچ مائیک لیساں، مائیک دے وچ آؤٹ جیڑھی ݙیساں میں او اپݨے لیپ ٹاپ دے وچ ݙیساں، بھی تاکہ جیڑھے دوست اے ہیڈ فون لا کے ٻیٹھے ہوسن ساؤنڈ والے، میں اتھاں والیوم کوں جیوں ہی موومنٹ وچ گھن کے آوساں، انہیں کوں بالکل کلیئر فرق محسوس تھیسی بھی اساں اتھاں کر جیڑھا والیوم آپریٹ کریندے پئے ہیں، او اتھاں کر والیوم آپریٹنگ وچ تہاکوں کیا رزلٹ فراہم کریندا پئے۔ ہوں توں علاوہ بھی کیڑھا والیوم کیڑھی چیز دے کم آندے، بھی اڳوں تے تساں کتھائیں وی محفل وچ ونڄ تے ٻہو، کسی پروگرام وچ ونڄ تے ٻہو، کتھائیں وی جگہ تے ونڄ تے ٻہو، ساؤنڈ چلیندے ٻیٹھے ہوو، تہاکوں اے پریشانی دا بالکل سامنا کرݨا پوسی۔ تے میں بار بار آہدا پیاں، میرے چینل کوں ݙیکھو تساں، تے میری ریکویسٹ ہے تمام دوستیں کوں، میرے چینل کوں لائک کرو، سبسکرائب کرو، تے دوستیں کوں جتنے وی ساؤنڈ والیں واسطے اے ٹیکنیکل میں چینل بݨائے، جنہاں اتے میں ساؤنڈ دے بارے چ اساں 15 سال جیڑھی محنت کیتی ہے، ساؤنڈ دے بارے چ معلومات گھدی ہے، او اساں یوٹیوب دے ذریعے اپݨے دوستیں کوں فراہم کریسوں۔ شکریہ۔